اپنے ہاتھ بھر کے سمولاتے کو پردے دا کیڑا خیال ہے کہ سید آدمیاں تا نہیں اے تا تواری قریز ہیں مولا ہومے آنا یا ناری راہ جدا بھاج بھاج کے لٹھے دے آئیں علی دیا دیا پردہ بچے دیا ان کبھی نے لٹھے دے آئیں کون اب چاوے آ سجاد بیمارا باکر چھوٹا آ جناب مسلم باہر آئے جنگ شروع تھی گئی ہے میں نے رب اکبر دی قسم ہے سجے کبھی حملہ کرے ہاں فوج بھجدی نظر آوے ہاں 180 کو پھر نار کی دانے اے آدھے نو بید اللہ بھائی فوج دے آدھے نو بھیدا دے چروائی ہکو نہیں پہ نبی دا آدھے تو اتھے بیٹھے نا ذرا آپ تا صحیح نقشہ تا دے اے عام جوان سمجھائی کہ مسلم ابن عقیل حاشمی جوان ایک کہیں تے تک نہیں سمو دی یہ آتے بھئی فوجی کھن منو اور تا کو مکانہ میں چھتا دے چڑھاؤ وہ پتھر مارے نمبر دی ہوئی آگ سٹین تو سب بادار شمارو میں نو رب اکبر دی کا سمیں سجے حملہ کرے نا فوج بھئی دی نظر آوے کبے حملہ کرے نا فوج بھئی دی نظر آوے میں نو رب اکبر دی کا سمیں اون میں لجے نے تھوڑا فارغ تھی بیا کربلا والے پاس منہ کر کے فرمایا مولا حسین بھائی حق اللہ بتا مریض بس تیرا ہو بس تیرا ہاتھ میں بنو رو کے دین مولا وہ میں اکلا بتا مریض اج پاس ہو ویا اکبر ہو ویا میری جنگ ویکھیا میں نو رب اکبر دی قسم ہے کمینہ نے حملہ شروع کر دتا ہے انہ ٹوا کھٹا ہے جناب مسلم تے حملہ کرے دے آئے ایک کمینی عورت نے چکی دا پڑ چایا ہے تو چھت تو سٹا دا ارادہ کیتا ہے یا ایک مدیو ہی بی بی دی کو گائی ہے مسلم بچڑا گلی چھوڑ او میرا مسلم بچنا تو ایدا غریب ہے تن عورتیں ہی بدیاں مرے دیا ہے یہ مسلم جناب مسلم یہ تو اے چا کے چھڑنے نا ہن میرا فکرہ پہلے سمجھے وطنوں میں تیرے جناب مسلم چھڑنے نا ہن فوج میں آئیے جے داوی والے دی حسین تے فوج آئی کوئی تیر مرے دا کوئی پتھر مرے دا کوئی نیزہ مرے دا کوئی تلوار نال حملہ کرے داد مبارک شہید ہو گئے گالے چرسی پاگ دین کھین آئین دربار سپاہی موڈا لائے مسلم امیر دا سلام کر میں نو رب اکبر دی کا سمیہ لفظن جناب مسلم فرمین مالی امیر ان سے وال حسین میں امیر حسین تو بغیر کوئی نہیں اتھائی میں آدھر Okay.